تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 284. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، فریدون حافظی و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 284 تک‌نوازان.